ئەخلاقىي سۈپەتلىرىنىڭ قاتارىدىن راستچىللىق، ئۆتكەن ھەپتە بۇنىڭدا توختىلىپ ئۆتتۇق. ئىككىنچىسى، رەسۇلۇللانىڭ ئەخلاقىي سۈپەتلىرىنىڭكى بىرى كەمتەرلىك. كەمتەرلىكنى ئۆلىمالار إظهار التنزل عن المرتبة لمن يراد تعظيمه. سەن ھۆرمەتلىمەكچى بولغان كىشىگە ئۆزۈڭنىڭ مەرتىۋىسىدىن بىر دەرىجە چۈشۈپ بېرىشىڭ، بۇ كەمتەرلىك دەيدۇ. بىر ئادەم ئالدىڭغا كەلگەن بولسا، مۇنداق سالداتتەك تۇرماي، ھەيكەلدەك، مۇنداق ئالدىڭغا بىر قەدەم ئېلىپ، ئۇنىڭ بىلەن كۆرۈشۈشنىڭ ئۆزى كەمتەرلىك دەيدۇ. ياكى ئۇنىڭ بىر تەبەسسۇم قىلىپ، مۇنداق تۇرماي، مۇنداق بىر تەبەسسۇم قىلىپ كۈلۈش. ياكى كەلگەن بولسا سالام قىلىپ، ھال-ئەھۋال سوراش، قانداق ئەھۋالىڭىز دەپ. يەنى دېمەك، سەن ئۆزۈڭنىڭ مەرتىۋىسىدىن ئالدىڭدىكى كىشىگە بىر مەرتىۋە چۈشۈپ بېرىشىڭنىڭ ئۆزى كەمتەرلىك دەيدۇ. مۇشۇنى ئۆزىمىزگە تەتبىقلىساق بولىدۇ. يەنى كەمتەرلىك دېگەن ماختالغان بىر سۈپەت بولۇپ، بۇ ئىنساننىڭ نەپسىنىڭ پاكلىقىغا دالالەت قىلىدىغان، ئىنسانلار ئارىسىدا مېھىر-مۇھەببەت، دوستلۇق ۋە باراۋەرلىككە چاقىرىدىغان بىر سۈپەت ۋە ئىنسانلار ئارىسىدا ئۆزئارا ئالاقىنىڭ باغلىنىشى، كىشىلەرنىڭ قەلبلىرىدىن ئۆچ-ئاداۋەت، ھەسەتنىڭ يوقىلىشىغا ئېلىپ بارىدىغان بىر سۈپەت دەيدۇ. يەنى كەمتەرلىك مۇسۇلمانلار ئارىسىدا بولىدۇ. مۇسۇلمان بىلەن كاپىر ئارىسىدا ئەمەس، مۇسۇلمان بىلەن مۇسۇلمان ئارىسىدا بولىدۇ. ئۆمەر ئىبنۇل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ مىنبەردە خۇتبە سۆزلەۋېتىپ، أيها الناس، تواضعوا، فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: من تواضع لله رفعه الله. سىلەر كەمتەر بولۇڭلار. چۈنكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم. كىمكى ئاللاھ ئۈچۈن كەمتەرلىك قىلسا، ئاللاھ تائالا ئۇ كىشىنى كۆتۈرىدۇ، دېگەندەك. مەن ئۆزۈم كاتتا، مەن يوغان دەپ تۇرغانغا يوغان بولۇپ قالمايدىكەن. قاچانكى ئۇنى ياراتقان رەببى كۆتەرگەن ۋاقتىدا ئاندىن يوغان بولىدىكەن. شۇڭا ھەسەن بەسرىنىڭ گېپىنى مەن سىزگە جىق دەپ بەردىم. سۈيدۈك يولىدىن ئىككى قېتىم ئۆتكەن كىشىنىڭكى تەكەببۇرلۇق قىلغىنىدىن ھەيران قالدىم دەيدۇ. كىمگە تەكەببۇرلۇق قىلىدۇ؟ ياراتقۇچىسىغىمۇ يا ئۆزى بىلەن بىللە ئوخشاش ياشاۋاتقان ئىنسانغىمۇ؟ كىمگە تەكەببۇرلۇق قىلىدۇ؟ ئۆزۈڭنىڭ ئەسلى پەسلىنىڭ نېمىلىكىنى بىلەمسەن؟ بىر قېتىم ئاناڭنىڭ، داداڭنىڭ سۈيدۈك يولىدىن ئانىنىڭ رەھمىگە، ئىككىنچى قېتىم ئانىنىڭ رەھمىدىنچۇ دۇنياغا ئۆتكەن بىر ئىنساننىڭ تەكەببۇرلۇق قىلغىنىدىن مەن ھەيران قالدىم، دېگەن. ئىبلىس ئاللاغا تەكەببۇرلۇق قىلىپچۇ، ئاللانىڭ رەھمىتىدىن قوغلانغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام زەررىچە قەلبىدە تەكەببۇرلۇق بار ئادەم جەننەتكە كىرمەيدۇ، دېگەن. شۇڭا تەكەببۇرلۇقنىڭ قارشىسى نېمە دېسە، كەمتەرلىك. كەمتەرلىكنىڭ قارشىسى نېمە دېسە، تەكەببۇرلۇق. كىمدە تەكەببۇرلۇق بولىدىكەن، كەمتەرلىك بولمايدۇ. كىمدە كەمتەرلىك بولىدىكەن، ئۇنىڭدا تەكەببۇرلۇق بولمايدۇ. كىم تەكەببۇرلۇق قىلىدىكەن، ئىنسانلارنىڭ قەلبىدىنچۇ نەپرەت ئورۇن ئالىدۇ، جەننەتكە كىرەلمەيدۇ. كىم كەمتەر بولىدىكەن، كىشىلەر ياخشى كۆرىدۇ، ئاللا تائالا ئۇنى كۆتۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئەي ئىنسانلار، كەمتەر بولۇڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كىمكى ئاللا ئۈچۈن، ئىنسان ئۈچۈن ئەمەس، ئاللا ئۈچۈن كەمتەرلىك قىلسا، ئاللا تائالا ئۇنى كۆتۈرىدۇ، دېگەن. سەھىھ مۇسلىمدا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ما نقصت صدقة من مال، وما زاد الله عبدا بعفو إلا عزا، وما تواضع أحد لله إلا رفعه الله. ھېچقانداق مال سەدىقە قىلغانلىقتىن كېمىيىپ كەتمەيدۇ. كىشىلەر يانچۇقىمىزدىكىنى بەرسەك يوقىلاپ كېتىدۇ دەپ ئويلاپ قالىدۇ. ئۇنداق بولمايدۇ دەيدۇ. مال سەدىقە قىلغانلىقتىن كېمىيىپ كەتمەيدۇ. بىر بەندە كىشىلەرنى ئەپۇ قىلغانلىقتىنچۇ خار بولۇپ قالمايدۇ، بەلكى ئاللا تائالا ئۇنى ئېزىز قىلىدۇ. قاچانكى باشقىلار ئەپۇ سورىسا، دەرھال ئەپۇ قىلغان كىشىگە ئاللا بۇنىڭ ئىززىتىنى كۆتۈرىدۇ، تېخىمۇ ئورنىنى كۆتۈرىدۇ. ياق، ماڭا ئۇنى قىلغان، بۇنى قىلغان دەپ قېچىدەك كەينىگە داغىيىپ تۇرغان ئادەمچۇ؟ ئاللا تائالا ئۇنى ئىززەت ھۆرمەتكە ئېرىشتۈرمەيدۇ دەيدۇ. سەن ئۆزۈڭنىڭ ئىززىتى، ئۆزۈڭنىڭ نەپسى، ئۆزۈڭنىڭ تەكەببۇرلۇقىدىنچۇ، ۋاي مانداق قىلغان بولسا ئۇنداق قىلامتىم مەن ئۇنىڭغا دەپ كەينىڭگە داجىيىپ تۇرۇۋالىسەن. كىمكى ئەپۇ قىلىدىكەن، ئاللا تائالا ئۇنى ئىززەت ھۆرمەتكە ئېرىشتۈرىدۇ. ئىنسانلار ئارىسىدا خاتالىق يۈز بېرىدۇ. گەپ سۆزدە، ئىش ھەرىكەتتە خاتالىق يۈز بېرىپ قېلىشى مۇمكىن. خاتالىق يۈز بەرگەن ۋاقتىدا ھەقىقىي مۇئمىن دېگەن ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇپ، قېرىندىشىدىن ھالاللىق سورايدۇ. مەن خاتا قىپتىمەن دەپ. خاتا قىپتىمەن دەپ كەلسە يەنە ئالدىغا، يەنە داجىيىپ قېچىغا ئوخشاش تۇرۇۋېلىشنىڭ ئۆزىچۇ؟ مانا بۇ تەكەببۇرلۇق بۇ. قېرىندىشىم مېنىڭ ھەققىمدە خاتالىشىپتۇ. بۇنى ئېتىراپ قىلىپ، ئەپۇ سوراپ كەپتۇ. تامام، مۇنداق بولسا، بۇندىن كېيىن مۇنداق ئىش يۈز بەرمىسۇن. ھەممىمىزنىڭ قەلبى سۇ، لىغىلداپ تۇرىدۇ. ھەممىمىز مېھرىبانلىققا، ياخشى سۆزگە ئېھتىياجلىق. بۇندىن كېيىن مۇنداق قاتتىق قۇرۇق گەپ قىلمايلى، بىر-بىرىمىزنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىشمايلى. بولاتتى ئەمىسە، ئەپۇ قىلاي دەپ ئەپۇ قىلىش كېرەك. وما تواضع أحد لله إلا رفعه الله. قانداق بىر ئادەم ئاللا ئۈچۈن كەمتەرلىك قىلسا، ئاللا تائالا ئۇ كىشىنى كۆتۈرىدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، إن الله أوحى إلي أن تواضعوا حتى لا يبغى أحد على أحد ولا يفخر أحد على أحد. ئاللا تائالا ماڭا ۋەھىي قىلدى دەيدۇ. ۋەھىي ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرى تىلاۋەت قىلىنىدىغان ۋەھىي، نامازدا ئوقۇلغاندەك قۇرئانى كەرىم. يەنە بىرسى تىلاۋەت قىلىنمايدىغان ۋەھىي. ئۇ ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى. شۇڭا ئىككى ۋەھىينى بىرسى بىرسىدىن ئايرىغان ئادەمچۇ دىندىن چىقىپتۇ. ما ھەدىسنى ئۇنداق بۇنداق دېسە، چىرايلىق گەپ قىلىۋاتىدۇ، زامان ئاخىرىدا ئۇنداق بولىدىغان ئوخشايدۇ، كىشىلەر تەرەققىي قىلغان ئوخشايدۇ دەپ قالمايلى. ھەدىسكە تىل تەگكۈزگەن ئادەم دىندىن چىقىپتۇ. چۈنكى ھەدىسسىز دىننى چۈشەنگىلى بولمايدۇ. جانابى رەسۇلۇللا ۋەھىينى ھاياتىدا تەتبىقلىغان، بۇنى ھەدىس ئارقىلىق بىزگە يەتكەن. بولمىسا قانداق چۈشىنىسەن ئۇ ۋەھىينى؟ قۇرئاننى قانداق چۈشىنىسەن؟ رەسۇلۇللا تەتبىقلىغانلىقىنى قانداق چۈشىنىسەن؟ ھەدىس ئارقىلىق چۈشىنىمىز. شۇڭا مۇشۇ يەردە ئاللا تائالا ماڭا ۋەھىي قىلدى، نېمە دەپ دېسە، كەمتەر بولۇڭلار دەپ ۋەھىي قىلدى. شۇڭا ھېچكىم ھېچكىمدىنچۇ زۇلۇم قىلمىسۇن، ھېچكىم ھېچكىمدىن ئۆزىنى پەخىرلىنىپ ئۈستۈن تۇتمىسۇن. ئى مۇئمىنلار، سىلەر كەمتەر بولۇڭلار دەپ ۋەھىي قىلدى ماڭا ئاللا تائالا دەيدۇ. ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھاياتىدا كەمتەرلىك بىلەن پۈتۈن دۇنياغىچۇ نەمۇنە بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەمتەر بولغۇچىلارنىڭ پېشۋاسى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پۈتۈن مۇسۇلمانلارنىڭ چاقىرىقىنى ئىجابەت بارىتتى. پېقىر چاقىرسىمۇ بارىدۇ، باي چاقىرسىمۇ بارىدۇ. بەزى تويلۇق قاراپ بېقىڭلار جۇمۇ. باي چاقىرسا، ھەپتىنىڭ ئىچى بولسىمۇ زالغا ئادەم پاتماي قالىدۇ. پېقىر چاقىرسا، شەنبە، يەكشەنبە بولسىمۇ، ئۇنىڭ جوزۇنلىرىدا ئادەم يوق ئولتۇرىدىغان. ئاللادىن قورقساق بولىدۇ. بولمىسا مۇشۇ مەسچىتتە ئېلان قىلىدۇ ئوخشاش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باي چاقىرسىمۇ بارىتى، كەمبەغەل چاقىرسىمۇ بارىتى، قۇل چاقىرسىمۇ بارىتى، ئازاد ئادەم چاقىرسىمۇ بارىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق كىشى ھەدىيە قىلسا، ۋاي، مۇشۇنىمۇ ھەدىيە قىلامسىز؟ بىر قەلەم چاغلىق، مىسۋاك چاغلىق، ئاددىي بىر نەرسىنى ھەدىيە قىلسىمۇچۇ، رەسۇلۇللا قوبۇل قىلىتتى. كېسەل بولغانلارنى يوقلايتتى. جانابى رەسۇلۇللا يەردىمۇ ئولتۇرتتى، گىلەمدىمۇ ئولتۇرغان، بورىدىمۇ ئولتۇرغان دەيدۇ. ئالدىمىزغا ساپا كەلسە ئولتۇرىمىز، كۆپە كەلسە ئولتۇرىمىز، گىلەم كەلسە ئولتۇرىمىز، ۋاقتى قاراي كەلسە يەردىمۇ ئولتۇرىمىز. جانابى رەسۇلۇللا مۇشۇنىڭ ھەممىنى قىلغان ھاياتىدا دەيدۇ. پەيغەمبەر، ئەسلى پەيغەمبەر دېگەن پادىشاھنى نەدە قالىدۇ؟ رەسۇلۇللانىڭ مەرتىۋىسىنىڭ ئالدىدا. ئەڭ ئېسىل ئىنسان ھاياتتىكى. مەرتىۋە جەھەتتىن، ئاللا تائالاغا يېقىنلىق جەھەتتىن ئەڭ ئېسىل ئىنسان، ھاياتتا ئەڭ ئاددىي ئىنسانلار قىلىدىغان ئىشنىڭ ھەممىنى قىلغان دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بىر ئادەم كەپتىكەن. كەلگەندىكىن رەسۇلۇللا ئۇ كىشىگە گەپ قىپتۇ. گەپ قىلسا، لاغ، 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 لاغ.